السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وليعلم الذين أوتوا العلم، ليجعل ما يلقي الشيطان فتنة للذين في قلوبهم مرض والقاسية قلوبهم وإن الظالمين لفي شقاق بعيد۔ وليعلم الذين أوتوا العلم أنه الحق من ربك فيؤمنوا به فتخبت له قلوبهم وإن الله لهادي الذين آمنوا إلى صراط مستقيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، ليجعل ما يلقي الشيطان فتنة۔ اے مہلتے کہ اللہ شیطان ءَ را و شیطانیاں ءَ داتا، اے پرے خاطرا انت تاکہ اے یک چکاسے و آزمائشے بہ بیت پہ مردم۔ کجام مردم؟ للذین فی قلوبهم مرض، ہما مردم کہ آیانی دلانا مرض ءَ گپتہ، دل بیمار، یعنی منافق۔ دل مرض دو قسم ہست۔ دل یک بیماری کہ آئی تعلق گوں ایمان ءَ و دل یک بیماری بے بلا کہ آئی تعلق گوں انسان جسم ءَ۔ دوئیں خطرناک، دوئیں تباہ کنہ انسان اگر سرش گرگ مہ۔ و ہما کسان کہ آیانی دلانی تہا بیماری ہست یا ہما کہ دلش سنگ انت، ہدایت ہچ پیمیں راہ و دری چہ آیانی کش ءَ نہ گوستہ۔ اے پہ ہمایاں فتنہ و آزمائش۔ و ان الظالمین لفی شقاق بعید۔ و آ کسان کہ ظلم ءِ راہ گچین کرتہ و اللہ ءِ نافرمانی ءِ تہا اے طرف ءَ آیگ ءِ بدل ءَ پہ ظلم ءِ گورا شتگ انت، گڑا اودا حقیقت پر آیاں چی انت کہ لفی شقاق بعید، اے یک دور و دراجیں یک اختلاف و جیڑہ ءِ تہا کپتگ انت کہ اے جیڑہ نہ گیشی شتگیں انت۔ و اے اختلاف، اے فتنہ و آزمائش یکے پہ اے خاطر تاکہ دلانی مرض و بیمارانی واسطہ تباہی ءِ سامان پیدا ببی۔ وليعلم الذين أوتوا العلم أنه الحق من ربهم فيؤمنوا به، تاکہ ہما کس کہ آیانا اللہ علم داتا، آ بزاننت کہ اللہ ءِ ایر آورتگیں کلام و رسول صلی اللہ علیہ وسلم ءِ تلاوت کرتگیں آیت، اے اللہ ءِ ایر آورتگیں آیتاں و آ ایمان بیارنت اللہ ءِ آیتانی سرا، فتخبت له قلوبهم، و اللہ ءِ آیتانی بابت ءَ آیانی دل نرم بہ بیت و آیانی تہا اللہ ءِ ترس و اللہ ءِ محبت پیدا بہ بیت۔ وإن الله لهادي الذين آمنوا إلى صراط مستقيم۔ اشانی وتی فیصلہ، وتی ٹگی ٹوری تباہی وتی جاہ ءَ، بلے اللہ ءَ را یک نظامے ہست و اللہ ءَ وتی فیصلہ کرتہ کہ ہر حالت ءَ ان اللہ لہادی الذین آمنوا الی صراط مستقیم، ہر قیمت و ہر حالت ءَ اللہ رب العزت ایمان واہندانا راستیں راہ ءِ گورا ہدایت دیوکیں۔ اللہ ءَ اے فیصلہ کرتہ کہ اے چون بنت یا چون نہ بنت، منوک و منکر بنت، ہرچی بنت بہ بنت، اللہ رب العزت ءَ وتی بندہ راستیں راہ ءِ گورا۔ و آیانی اے فتنہ و اے اللہ ءِ رسول تلاوت ءِ تہا دور کنگ و قرآن پاک ءِ آیتانی ہمے پیم پہ وتا مانا و مقصد کشگ، وترا چہ راستیں راہ ءَ دور دارگ، اے ہمایانی ضرر و نقص انت، ترا ہچ پیمیں ضررے و نقصے نہ رسی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔